ضلعی انتظامیہ ءَ را بکنے، یک گپے۔ دومی گپ ایشی ہمے بھتہ خور مافیا ءَ کہ لاپ بند بوتا، دومی ءَ را الزام جنگ ءَ۔ ہمے بھتہ خوری ہمے واجہ ءَ دا مشہور کرتا اور ایشانی شیوا بوتا ہمے گپ کہ ادا چیک پوسٹ باں، ادے دفتر باں، ادے ایون پولیس سپاہی تک ایشانی دورہ 2018، 2023 ءَ تنیگی دیر نہ، ادے 20 20 سپاہی واجہ برازک ءِ ٹیکیا بوتا، شما ڈیوٹی مدے، چاہے لیویز بوتا، چاہے پولیس بوتا، ادے چیک پوسٹ ءَ منشیات گرگ بوتا، واجہ مارکیٹنگ کرتا ادا۔ گپ ایشی کہ ما چو جال نہ رواں کہ یک مردمے وتی کردار ءَ دومی ءِ سرا کاں، آئی اصلیت ءَ ہر کس زانت چی کنگا ایں۔ لہذا نا مارا گوں ضلعی انتظامی ڈھانچہ ءَ، ہاں، البتہ انتظامیہ را سختی ءَ گوں ما گوشاں کہ ادے عوام ءَ را ریلیف بدے، گوں مائی مسئلے آں گوں بو۔ باقی ضلعی انتظامیہ ءِ ہر فورس ءَ ضلعی سربراہ ہر کجا را ڈپلائی کا ہمائی اختیار ہے۔ ما انتظامی سربراہ نہ، ما علاقہ ءِ نمائندہ ہوں۔ اور اے گپ ہے کہ ہر کس جنگا ہے نا، آ وتی گریبان ءَ بچاری آئی چی کرت۔ 30 پرسنٹ، 25 پرسنٹ، 35 پرسنٹ ءَ چہ زیادہ نہ داتا۔ ما ہمے سمجھی کہ بلوچستان ءِ تاریخ ءِ تہا اولی ظلم ءُ زیادتی ایں گوں ادے عوامی نمائندیاں گوں کہ ایم پی اے فنڈ ءَ را کٹوتی نہ بی، آئی ءِ کجام تجویز ءَ روت ایں، آ 100 پرسنٹ بی، یک پوائنٹ ایش ایں۔ دومی گپ ایش ایں، ما ہرچی اسکیم کہ تجویز کرتا، ما کوشش کرتا وتی چیزے سٹی ءِ تہ روڈز آں، آئینی ٹینڈر ہم شمئے دیما آئیگا آیاں، شما گندگا ئے، بلے اود ایش ایں کہ بجٹ نہیں۔ اگر یک روڈے 10 کروڑ ءِ لاگت ءَ گیں، آئی 2 کروڑ ہستیں، 8 کروڑ نہیں۔ اے یک زیادتی کہ نیکسٹ ایئر ءَ پدا کجام ٹھیکیداری زوری آپ صبر بکن، نیکسٹ ایئر ءَ پدا ہر چیکیا پرسنٹ گورنمنٹ ءَ دم۔ تو مئے کوشش بوتا ادے ہیلتھ ءِ حوالے ءَ، ادے ایگریکلچر ءِ حوالے ءَ، ادے بجلی ءِ حوالے ءَ، ما ہاسپٹل ءِ واسطہ ایمبولینسز زرتا، پرچیزنگ بوگا پراسس ایں، ٹرانسفارمر زرتا، آ ہم پراسس ایں، انڈر پراسس ایں، اور چیزیں تجویز آں ہم انڈر پراسس ایں۔ بلے گپ ایشیں کہ قبل از وقت ہرچی کہ کئے گراؤنڈ ءَ انشاءاللہ ظاہر با، گندگ با۔ وزٹ ءَ مرچی آتکگاں صحافیانی چارگ ءَ، اور من امیت کنی کہ صحافتی برادری وتی یک مثبتیں کردارے ادا کن، معاشرے ءِ تمامیں برائیانی اور عوام ءِ مشکلاتانی نمائندگی ءَ کنت۔ باقی موجودہ صورتحال ءِ تہا یک انتہائی مشکلیں کٹنیں یک دورے ءَ گوزگ ءَ ایں بلوچستان ءِ عوام، خاص طور پر بلوچستان ءِ مکران ڈویژن اور پنجگور بدامنی ءِ شکار آں اور انچو ظاہر بی کہ ادا اسٹیٹ ریٹ اور حکومتی ہچ کردارے نظر آئیگا نہ۔ ما ہمے سمجھیں کہ عام عوام اور ادے کاروباری طبقہ، ادے تعلیم یافتہ طبقہ اگر مشکلات ءِ شکار بی، گڑا آ معاشرہ زوال پذیر بیتیں۔ ما بحیثیت علاقہ نمائندہ اے مطالبہ کنگ گوں موجودہ گورنمنٹ ءَ کہ ادے عوام ءِ جان و مال ءِ تحفظ آ ریاست ءِ، ریاستی اداریانی، امن و امان بحال کنوکیں اداریانی اولی ذمہ داری انت کہ ادے عام عوام ءَ را تحفظ بدیاں اور چہ مشکلات ءَ بکشاں۔ ما ہمے گندگا ایں کہ ادا سیاسی ماحول ءَ را خراب کنگ بوگا ایں، سیاسی پارٹیاں ءَ دیوار ءَ گوں جنگ بوگا ایں اور ہر کس کہ وتی بنیادی حق ءِ گپا جاں اور ہر کس کہ وتی ادے یک پرامن